اجدسا دو سیو سیٹی یورپ نا ملک سویڈن اراسنا کرے دارالحکومت اسٹاک میں داٹی اسے چناس ودیمس اراسٹے کرے سائنس تو کرے بعض دلچسپی اس او کرے شست و افتٹی دھماکہ خیز مواد یعنی بارود ایجاد کرے دن تو دا 655 گڑا تا موجد پانیں گے دا بارودی مواد ایجاد کرنے نا ہونا مقصد یا نیت انتس دا تو پاننگ مفک انتے کہ دا بارودی مواد کرے انجینئر آک انسانیت نا خدمت کم استعمال کرے ایلو کنڈان کرے نگنانورے دا انساناتا تباہی کم دا استعمال مننے گٹی اجدسا دو اشتادو اشتٹی اسے خبر اس فرانس نا اخبارٹی بس کہ موتنا سوداگر الفریڈ نوبل دا دنیا اللہ نے قضیت کرے نے دا اخبار کرے الفریڈ نوبل نہ کرے مونا بس او دا خبر خواننگ تو کرے دوتی کاٹمٹی خلق توس پریشان مس اورا کہ ای انتس کرینوٹ انتے کہ او زندہ اس بلکہ دانا بلا علم لوڈ وک کرے تپاخت کرے سس اخبار غلطیٹ کرے دانا پنے لکھاسس الفریڈ نوبل کرے سخت پریشان اس سکے دیونن چھرت خلق کے اراغا کی امر تینے صاف کی امر جڑفیو تینے دا پریشانیاں نما کشیو تینے تو اندہ وڈٹ کرے او اجدسا دو نودو پنچٹی کرے اسے وصیت نامہ اس لکھا اوٹی نوشتہ کرے کہ کنا اخدر جائیداد اریر اخا کی سرمایہ اریر اوفتی کرے اموفتی ابشخبو ارا کے انسانیت کی کارم کی رہے اوتنا وصیت کننگان اسے سال لسپد یعنی اجدسا دو 96 کرے قضیت کرے دا دنیا اللہ اندہ وڑٹ کرے نوبل انعام نا اسے سلسلے 19 دو اسے ٹانگ کرے شروع میں سوتا دا وقت اس کا مننگ اٹھیے عزت مند اوروں کا قصہ تو اندہ اڑے سارمس ولی نن کی اسے کھلا وسیلہ کہ کہیں گام پد ننا شمار رفتو مریک مخلوق ننے پل بشخو کاتو یا پت شاغو کاتو شمار کیک محبت بشخو کاتو شمار کیک یا نفرت تالان کرو کاتو ننے شمار کیک دانا فیصلہ نمی آٹھے